سلام سلام بروخات أبروح أنك أربان زلخم نايز مدب زتخاتاتلتي كاب እግዚአብሔር አቦናን ካብ ኢየሱስ ክርስቶስ መድኃኒናን ሰላምን ምሕረትን ምስኻትኩም ይኹን ኣብቲ መጨረሻ ሓደ ደቂቕን ፈረቓን ክተርፎ ከሎ ንሕሙማት ክጽልየ ማእሰርቲ ናይ ኣጋንንቲ ናይ መርገም ጭንቀታትን ሕማማትን ዝተፈላለዩ ኣብ ውሽጢ ይኹን ኣብ ደገ ዘሎ ሕማማት ብስም ኢየሱስ ክርስቶስ ካባኻትኩም ወዲቁ ሓራኽ ትወጹ ፈውስ እግዚአብሔር ክትካፈሉ በረኸት ኣምላኽ ክትቅበሉ እመኑ ኢየሱስ ክርስቶስ ሕያው እዩ ትማልን ሎምን ንዘለዓለምን ኣይልወጥን ንሱ ትማልን ምስ ሐዋርያት ኮይኑ ኣብ ወንጌላት ከምዝዓይ ዝነበረ ሎሙን ኣይተለወጠን ኣብዛ ኣምንዎ ብምሉእ ልቦም ኣብ ጽበይዎ ይዓይ እሞ ተዳሊኹም ጽንሑ ዘይቲ ቀሪብኩም ጽንሑ ኣብቲ ዝሕመኩም ድማ ኢድኩም ኣንቢርኩም ክትጽልዩኹም ኣነ ድማ ክጽልየ دحار أيكترخبون يخم ما أسرتاتكم من حمامكم من عراتكم كساعة تنصفوا حيلك زي أبيرنا بخاتكم مسيو كنا قفوكم يمو تدالو حجقنا أب حزبنا زلو تعوتات بزبلا رئيستي كابك الأملاخ كرين تعوت مالت انتاي مخانو قدم حجي أب قدماي ملأخت بأولوس نفسه بقرنطوس أب شامناي معرافن أب عسراي معرافن زلو أملكته أملخوت أعوت انتاي كم زخونه تزاريبني حجي بفلاي أب حزبنا زقبر زلو أملخوت أعوتات ناي أملخ مسيلوه قاليو ترديوه قاليو خي تردو زقبرو زلو أعوتات كفرس كم زلوه أعوت انتاي مالت كم زخونه حجي مليشة كبرها لكمي إذن ترى إنه مهارو زلنا تقبروه لحرخينكم مرقم ويدما قطع أملاخ قبل عليكم سلتهم سو بزي فلتات تقبرون ترى عليكم تحدقوه تطاو تبلوه بكريستوس تأمنوا سيطان دما تسعير إمو بسم يسوس كيد كبير حق تبلوه لعلي يسوس ولا حدا إلا يسوس نخل السعارة نموت نسيول السعارة نشيطان أغاننتي أصوارهم قفيفو بقلص زي السحافرة نتحيل موت أبئيرو زحازة زي السعارة بتنسعي لعلى خلو لعليلو أبيمان قرماز تقمته نسألاتو مرقص قروز قبره لعلى خلو حيال سلازخونه بكريستوس امنو زي أبير تمسكن يخو مبار تعوت انتاي كم زخونه كرئينا امو نسألي سمايو زي أبير ربو لومي نهزبي نديتاتي نبوتاتي نعحاتي نحواتي أبرحو أب قربا زلو نزي ملأخت زي سمعوا زبلوا صلاة زبلة صلهم صنحة نسخة زراي ناتهم كم زخونكا نسخة مدحني تبجاوي ناتهم كم زخونكا سمكا لعل خل خم زخونه كحدو نتناي صلاي نبخا خطبكو حيلن ناي منفس قدس رديئتن كتلق كلهم صلي الله كبر كل دما نسخة وسدو بيسوس كريستوس كله بركخ سجدلي كله لسان دما يسوس غويتا مخانو كأمن نزيخا كسع مسقل تسقل كاس كسع تحتي كسع مقابر وريد كاس لعل خلو كم رأسي لعل زبال كامو ساما نفسها اختركبسي كله بركخ سجدلكا كل لسان يسوس تراي كبل بشم يسوس كريستوس نخبرخا اسألي الله خو آمين تعوت زبهال انتاي أبقى دماء قرنطوس معراف شمونته بزعبان تعوتات تسوى ايلو تزاريبو له دحار انتايلو أب قطري سلسته باربعته دقيم بزعبات نتعوتات التسوء مبلع نتعوت هذا مسوات تقربوا لي سلازم انتايلو له أغاننتي زوم سب قرنطوس تعوت يوم زوم لخونيرون وانجل قدم مقبالهم سلازي انتايلو ومالو دقيم بزعبات نتعوتات التسوء مبلع مش بلس انتايلو تعوت أب عالم جزع كم زي كون ولا حنتي كون انتعوت تقول سرحي قال قبري قال خيلي تبلوسي ولا حنتي كون أن يقول لك أولس تعوت أب عالم جزع كم زي كونه بزيكا اتي حدا بينه أتم سبات أزانكم يسمع دي حدا بيني إذا بزل خلاء يتوسخلو أي تدربوا له بلوكم الله سمعوا انت خونكم سمعوا إذن زلاتو اتقال أملاخ ناي منفس قدوس زبلو زلو يسمع
بزي قدس تاع عينة تمرت لك بزي قدس تاع عينة سلطان لك بزي قدس نتاع عينة منفساو درجة بصحنا لك بزي قدس قال أملاخ لعل خلي يبلا الله بزي تحدى بينه خاء كالي أملاخ كم زي البو نفلت إنا زفلتتي هالونا أب سماي ويس أمدري أمالخت زبهالو انتلو سبزم لخومكو أملاخي لهم زصقعوهم قصر زي بلهم أب سماي يخون أمدر له أب سماي كم بعل صحاي ورحي كواخبتي ففلا لي نقرات يملخو كم أمدر خير كنداي زي ملخ قبل زملخو قالو تمن نفتمن زفرو أب صرف زأمنو أب أوام زوكلو أب وحجات عبيت وحجات أبصروا مسلتات بينا يجرون كم زمن لخو خزاربه سلازي إذا تقبروا مسواتات بعدان وي دم بمقع تقبروا كباغان انت خمس خونه وي بسجدت جا كان املاخ تسجدوا امسلي ابسئلي بمولو مس املاخ زصارر نا املاخ زقن مخانو فلط حدا اغزابير فطر حدا سماين مدرن فطر زملخ نجزؤه نفرهو حدا بينو طراي ايو سمع اذا انت زي سمعك بعلخا اب حدا اختاتوخا بعلخي اب حدا اختاتوخ يبلا لهم بقى اب سماي ويس امدري امالختي املاخ حدا خلص امالختي ابزحو كومو غيرهم زامن سلازلو ندات انقال تخدو زبله نايغان انت سرارحا خم زخونه زبهالو انتلوس كمتي بزحات زملخوهم امالختن بزحات غويتوتن زلو الله ابزخودا عدسات تخيدكم الله زلو مسبل انتايلو ناناس نزم بخريستوس نامن بحدا فطاري ناناس كل خابو زخون كل نصفطيرو كابو زخون نحناو نخون نحناو نسي نتزفطرنا انا نخون نخالق كنكون اي تصوعنا نخالق ندحرو خينا نقنقون እግዚአብሔር يغوي يحزنك ስለዚህ አምላክ ቀና ስለዝኾነ ዘጽንተና ዘብርሰና ነገር አብ ህይወትና እንፈጥር ደገ እቲ ናይ እግዚአብሔር ጽላል ካባና ይልዓልሞ ዝኾነ ኸጥቃና ክንርከብና ማለት ስለዚህ نأناس نحنا ونخون حدا أملاخ تراي أبو قالونا كله بؤوز خون أبتل علي كله خاب أوز خون له كابو منشي زملكت أمنشاوي أمسائي كابو أوز خون أبتخل أيتجن نتايلو كله بؤوز خون كابو أوز خون سي بمن كوين بو زبو يلوزلها كريستوس إيو وانجيل يوحنس معرف حدا قطر سلسته كله بقو خونه كابتز خونه زبله دما بزي بقو زخونه يلبون سلازي بخريستوس ابيليو نفطرت فطيرو كله بقو زخون نحنا خا بو نخون بوينا ناملاخ زبقع مسواعت نقرب بوينا صلوتنا تسمع بوينا اقدم املاخ موغوس نركب بوينا نعرى بو نخون حدا غويتاون يسوع كريستوس علنا زفلت أزجنا أب كل سب أيركبني فالطريقهم بجا كان حدا جزء أبي ربه نسخاء بيسوع كريستوس نخالق تملخون دحرخينكم هايمانوت أمشيلهم أركانات أمشيلهم خالق الناس أوعو وحسكو خنا كاين نابولو زصحتهم أنا نقرأكم الله نساتهم أيكون زدحنكم قالوا أمدري أيودقني ما بزق علزي لومي برهان رخيبكم كاب طاقوتاتكم دحانو ما طاقوت انتاي طاقوت زبحال حلفة أملاخ تفرهو سبديو انسسا هيوزر لوديو هيوزر يبلو ويكا حلفة أملاخ التفكرو سبديو انسسا هيوزر لوديو هيوزر يبلو ويكا يخليو يقبريو يفلتيو إلكا مسوعت غيركا ملكي نهبكا تتصوعو نمنافستي تتصوع عند حرخينكا نابت أنقالي كيدكا تحتت عند حرخينكا
نموتات تطيق اندحر خوينك ازي املخو طاقوت ايو سمعوا بجاك እግዚአብሔር ማንንም አይትፍሩ بجاك እግዚአብሔር بفرሃት አቢሉ ይዛይ ቲ ናይ ፀረ አምላኽ ዝኾነ መንፈስ እሞ አይትፍሪ ከምዚ ክገብረካ ከቆርየካ ከዕወረካ ከልምሰካ ከብርሰካ ሓሳው በሉ ሓንቲ ክእልኒ ኣይትኽእልኒ ይኻበሉ ምክንያቱ ኣብ ኢሳይያስ ምዕራፍ 8 ኢሳይያስ እቶም ህዝቢ ጣዖታት እናምለኹ ንገብሪና ንኽእሊና እናበሉ ኣብቲ ህዝቢ ክሳዕ ክንዚ ኣምልኾ ጣዖት ስለ ዝነበረ ኢሳይያስ ነቢ እውን ክፈርህ ጀሚሩ እግዚአብሔር ከኣገኒሕዎ እንታይ ዲልዎ ኣብ ቁፅሪ 11 እግዚአብሔር በሓያል ኢድ ከምዚሉ ተዛረበን እሞ በመንገድ እዚ ህዝብ እዚ ከይመላለስ ከምዚሉ ገሰጸኒ እዚ ህዝብ እዚ ምምሕሓል ኪዳን ተኣታትዮም ምስቶም ኣጋንንቲ ምስቶም ጠንቆልቲ ማለት እንዲ ምስቶም መናፍስቲ ናይ ኣጋንንቲ ጥንቆላ ምስ ጣዖት እዚ ምምሕሓል ንዝብሎ ኩሉ ምምሕሓል ኣይትበሎ ይገብሪኦም ኢልካስ ኣይትቀበሎ ነቲ ዝፈርህዎ ከዓ ኣይትፍርህዎ ቦን ኣይትሰክሑ ከምዚ ይገብር እዩ ከምዚ ኮ ገብር ኣታ ከምዚ ኮ ገብር ኖ ቦ ይትሰክሕ ቦ ኣይትሸቁረር እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንዕኡ ቀድስዎ ፍሉይ ንሱ ፍርሃትኩም ይኹን ንሱ ስምባድኩም ይኹን ንሱ ከዓ መቅደስ ክኸውን መንዲ ዝኸውን ክርስቶስ ብስጋ መጽኡ መቅደስ ኮይኑ ነታ ቤት መቅደስ ኣፍርስዋ ኣነ ብሳልሰይቲ መዓልቲ ካንፃ ኢሉ ወንጌል ዮሐንስ ንሱ መቅደስ ክኸውን እዩ ነተን ክልተ ቤት እስራኤል ግና እምኒ መዓንቃፍን ከውሒ ምስታትን ነቶም ኣብ ኢየሩሳሌም ዝነብሩን መድፈናን መፈንጠራን ክኾኖም ስለዚ ደቂ እስራኤል ናብኣቶም መጽኡ ተዓንቂፎም ኣይተቀበልዎን ስለዚ ተዓንቂፎም ንዓና ግና ብድሓን ኮይኑልና ክብሪ ንስሙ ይኹን ስለዚ ኣይትፍራህ ኣብ ቁፅሪ 14 እንታይ ነቶም ብሕሽሕሽኹን ብሰላሕላሕን ዝዛረቡ ምስመን ምሰጋንንቲ ምስ መናፍስቲ እናጠየቁ ሕሽሕሽሕ እንዳጠንቋል እንድሕረኺካ ሕሽሕሽሕ የለና ብእግዚአብሔር ኣምላኽና ቃልዒ ግሉጽ ብርሃን ሕሽሕሽኽ ነቶም ብሕሽሕሽኹን ብሰላሕላሕን ዝዛረቡ ጠንቆልትን ኣስማተኛታትን ጠይቁ እንተበልኹም ንስኻትኩም ከዓ ህዝቢ እግዚአብሔር ዶ ወይ ህዝቢ ዶ ንኣምላኹ ኣይሓትትን ብዛዕባ ህያዋንሲ ንሙታት ዶ ይሓትት እዩ ኢልኩም ምለስሎ ብዛዕባ ሓደ ኣብ ምድሪ ዘሎ ህያው ወድኻ ጓልካ ሰብኣይኪ ሰበይትኻ ንሙት ሓትት ንዝሞተ ህያዋን ዶ ንሙታት ይሓት እዩ ትስሕት ኣለኻ ትስሕት ኣለኺ ፃወትልኩም ኣለዉ ጋንንቲ ኣብ ምድሪ ኢትዮጵያ ዘለኹም ኣብ ምድሪ ኤርትራ ዘለኹም ኣብ ዓዲ ዓረባት ዘለኹም ኣብ ካልእ ነዚ ስማዕ ኣብለካ ኣለኹ ፍራህ ከዓ ንእግዚአብሔር ጥራይ ፍራህ እግዚአብሔር ተመስገን ይኹን ስለዚ ጣዖታት ብዙሕ ይቁፅሮ ከም ዝበልኩኹም ዝረአ ኣሎ መናፍሲ ዘይረአ ኣሎ ሙታት ምሕታት ካልእከ ንጠንቋሊ ኸይድካ ምሕታት እቲ ትገብሮ ንኣብነት ቡን ናሰተኹም ናሰተኽን ብዕጣን ጌርክን መበኮርያ ትገብሮ ነጋንንቲ እዩ ምክንያቱ ንዕኡ ዝደሊ ኣምልኾ ዝደሊ መንፈስ ኣሎ ኣይፈለጥቅንኦን እንታይ ደኣ መብሻህ ዘይግበር ወይ ኣብ ካልእ መግቢ ዘይግበር ኣብ ኣኽ ትበፅሕ ኮላ እዚ ካብ ዓዲ ዓረባት ዝመፀ ምሰጋንንቲ ተተሓዘ ኣምልኾ ምዃኑ ሎሚ ፈሊጥካ ጠጠው ኣብል እዮ ንሳ ጠጠው መሰበልኪ ከጨንቐኪ እቲ መንፈስ ምክንያቱ ዝለመዶ ስለ ዘሎ ከጨንቐካ እቲ መንፈስ ቺድ በሎ ብሽም ኢየሱስ ብዕጣን ኣብ ቀደም ኣብ ብሉይ ኪዳን ኣብ ቤት መቅደስ ኣብታ ሙሴ ሰርሓ ከም ንጸሎት ኮይኑ ንምሳሌ ይቀርብ ነይሩ ኣብ ሓድሽ ኪዳን ግና ብመንፈስ ቅዱስ ክንጽሊ በእምነት ክንጽሊ ስለ ዝተተከአ ዕጣን ሎሚ ኣይንገብርን ኢና ዕጣን ኣብ ሓድሽ ኪዳን ብጸሎት ተተኪኡ ኣሎ ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 5 ቁጥሪ 8 እቲ ጸሎት ናይቶም ቅዱሳን ንሱ ከም ዕጣን ኮይኑ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀረበ ይዝብል ይብል ኣለኹ ራእይ ዮሐንስ 5:8 ኣብ መዝሙር ዳዊት 141 ቁጥሪ 2 ጸሎተይ ኣብ ቅድሚኻ ከም ዕጣን ከም መስዋዕት ምሸት ምልዓል ኢደይ ከም መስዋዕት ምሸት ይኹን ጸሎተይ ከም ዕጣን ይኹነለ ኣብ ቅድሚ ሃጊጉና ባኻ ዝዓርግ ባህ ዘብል ይኹነለ ክብል ከሎ ዳዊት ድማ ኣብ መዝሙር ዳዊት 141 ንሪ
ምክንያቱ ቲ ዕጣን ኣብ ዘጻአት ምዕራፍ 30 እንድሕር ቢልኩሞ ክስራሕ ከሎ ብፍሉይ ቀመማት ንእግዚአብሔር ባህ ከም ዘብል ኣብ ብሉይ ኪዳን ኣብቲ ጎይታ ቅድሚ መምጽኡ ብሓድሽ ኪዳን ቅድሚ ምትክኡ ዝነበረ ዝግበር ዝነበረ ንሱ ኣብ ግልኹም ንበይኑ ዕጣን ብኣምልኾ ደረጃ ትገብርዎ እንትኾንኩም ሲ ክትብንቆሱ ኢኹም እዚ ንዓይለ ዝመደብክዎ ስለ ዝኾነ بقولكم نابجزاكم ناجبركم نخالق تجبروا لتخونكم أنا إجابير بجاك كاين خالق أملاخ أيتملخ إلى كله نخالق بمملكة تقنا أن تخونك قط عكايل إجابير يقط عكم إجابير قط إجابير كا بوزح من قدي أبي واتكم يمتس عشجاري ولا كله عشجاري ولا كله أتان نملخ كاتجبروا زلخ أتان زملخ نتعود كم أتان زتكخ نتعود كم زملخ يلو أب بيت كريستيانات لومي أبناء أرثوذكس وأبناء كاثوليك أتاني قبريهم قد النتا يكونه مخنياته بحدش كده صلاة تكيله أين إمو أما الأختات أولا سالودي أتاني قبروني رمز بالله الله بحدش كده يلن يسألني نبرو بسألت أني عم نبرو نبى أملاخ تسألني إيش بالمسحف القدس بسألت تكيل بمنفس قدس بحدش كده نبى أملاخ بأمنة كنت اللي خلنا جابير يسمعنا قدن أتان كنقبر يبلنا سلازي أبدأ آتي بلا اللهم عرف ثلاثة إذا قال زي أستوعلكم سمعوه كالك دم نفسكم بأملخو درجة حدش جزاء صرحو خلهم وي كالك تقبروا خلهم بأملخو درجة دم نانقعكم نحدا نخطب العوة زي كونه بأملخو درجة بفرحة درجة بهن خطبلون حدا زي الرأي تقبروا زبالة قانين الله بلكم الله نقانين يخم تسوء زلهم كريستوس جنشل فاسيكانا تسويه كريستوس هكندانا مويتي دمو فسيسي دم بمفساس بناي انسساتات بقعديو درهوديو على بقع تقلي بمحرات تقبرو زبالي نغاننتي خا تقبرو زلخ زي خاب زي لواويان معراف 10 شعات خنبوبه قدم كنا زناي زصات معراف 30 خنبوبه زصات معراف 30 كاب حدا انتايلو قطر حدا عطان تعاطنا له مسوي كا جبر أبي أبت بيت مقدس أبولي كيدان يزبل زلخو أب حدش كيدان كريستوس تكيوه سلازي نبيت مقدس خوني نيرو قدم بحراب 34 ورد لنا معرف 30 يزلخو قصر 34 كسع موداتا እግዚአብሔር ንሙሴ በሎ ጥዑም ጨናታት ከርበን ሸኸለትን ከልበናን ጥዑም ጨናታት ምጽሪ ዕጣን በበዓይነቱ ማዕረ ከም ዝኸውን ጌርካ ውሰድ ንዕኡ ድማ ከም ብብልሓተቶም ገበርቲ ቅብኢ ጨው زعاتو صوري قدوي قبئ عطان غبرو كابو الكيمكا غودا امو ابتاني مسخال زرخبل دنكان مرخاب تباهيلي صوعني ربلي كده اب دنكان مرخاب اب قدم مسكران برو نسخاتكم ناخاتكم قدسان يخون اتي بزي اغبابراو اتغبرو عطان ناخاتكم اي تغبرو نغزيابهر تقدس يخونلكا الو مابلي كده زخونه يخون كعطونه يلو خمو زبله زغبر كاب حزبو يمنقص كنده خبر يزقال زصنت እግዚአብሔር ዝቁጣዓካ ነገር እዩ ዝኸውን ብኸምዝ ገባ ዋላ ዕጣን ኣብ ዕዳጋ ዝሽየጥ መብዛሕትኡ ግዜ ካብ ስዑድ ዓረብ ኣቢሉ ንኣጋንንቲ ኣምልኾ ኸውን ኢሉ ዝሽየጥ ኣሎ እዩ ኖርማል ዕጣናት እውን እንትኾነ ኣትኺኽካ ትገብሮ ዘበለ ስለምንታይ ትገብሮ ዋይ ብዘይ ዕጣን ዘይትሰቸስከ እንታይ ኣለዎ እስከ ግበሮ ዝኽልክለካ ነገር ክትረክብ ኢኻ ዝፃባኣካ ነገር ክትረክብ ኢኻ ምክንያቱ ንዕኡ ዝለመደ መንፈስ ስለዘሎ ንዕኡ ዝለመደ ጋኒን ስለዘሎ ስለዚ ንእግዚአብሔር ኣምላኽ በዚ ኣይተግሂሩ ኣብ ኢሳይያስ ምዕራፍ 66 ቤት መቅደስ ሰማይ ዝፋነ እዩ ምድሪ መርገፅ እግረ እዩ ንስኻትኩም ትሰርሑ ለይ ቤት ደኣ ከመይ ዝበለት እያ ኢልዎ ምክንያቱ ክርስቶስ መፂኡ እታ ቤት መቅደስ بكريستوس نحنا أبانا خدر محضريو كنكونو بيت مقدس نسخاتكم يخميلن قداماي قرنطوس معراف 3 دغنا قداماي قرنطوس معراف 6 نسخاتكم نايت اباخاتكم حديرو زلو منفس قدس بيت مقدس يخم سغاهم بيت مقدس يبلنا سلازي ابولي كيدان بامني ወይ በተንዳ ተሰሪሑ ዝነበረ ሕጂ ኣብ ሰብ ሓዲሩ እግዚአብሔር በመንፈስ ቅዱስ ይምለኻሎ ንሰግደሉልና ንግዝኦልን أملاك كم زبالة سجدتي زل بمنفسن بحقن كنسجدلو وانجيل يوحنس معرف 4 قصر 10 3 10 4
ስለዚህ ኢሳያስ እንታይ ኢሉ ምዕራፍ 66 እንታይ ይብል ኣሎ ኢሳያስ 66 እዚ እንተራ ሰሚዕኩሞ እንታይ ይብል ድሕሪ ክርስቶስ መምፁ ሰማይ ዝፋነ እዩ ምድሪ መርገጽ እግራያ እቲ ንስኻትኩም ትሰርሑለይ ቤት ደኣ ኸመይ ዝበለ እዩ ኢደይ ኣነ ዝኹሉ ዝገበረቶ እዚ ኩሉ ከዓ ኮይኑሎ ይብል እግዚኣብሔር ግናኸ ኣብቲ ሽጉር ድቑስ መንፈስ ዘለዎ ብቃለይ ዝርዕድ ስለዚ ንቃሉ ሒዝና ብቃሉ ክነምልኾ ብቃሉ ክንግዝኦ ብቃሉ ክንእዘዞ ጥራይ ጎይታ ዝደሊ ዝርዕድ ደኣ የፅምዝ ዘለኹም ስበለ ብድሕሪዚ ኣነ ምስ መጻኹ ሰማይ ዝፋነይ ምድሪ መርገጽ እግረዩ ንስኻትኩም ትሰርሑለይ ቤት ደኣ ኸመይ ዝበለ እዩ ማለት ኣነ መንፈስ እየ ማለት እዩ መንፈስ ከ ኣብ ገዛ ክትዓብጦ ኣብ ሓደ 4 መንደቕ ክትክውሎ ክትሓፅሮ ትኽእል ኣይትኽእልን ኢኻ ሰማይን ምድርን ዝመልአ ንሱ እዩ መዝሙር ዳዊት 139 ሰማይን ምድርን ዝመልአ ንሱ እዩ ስለዚ እንታይ ደኣ ይብል ኣሎ ብድሕሪዚ እቲ ብዕራይ ዝሓርድ ኣብ ሓድሽ ኪዳን ከም ንሰብ ዝቐትል እቲ ገንሸል ዝስውእ ከምቲ ንኸሳድ ከልቢ ዝሰብር እዩ እቲ ንመስዋዕቲ ብልዒ ዘቕርብ ከምቲ ደም ሓሰማ ዝስውእ እዩ እቲ ዕጣን ዝዓጥን ከምቲ ንጣዖት ዘመስግን ስለዚ ኣብ ገዛኹም ብናትኩም መንገዲ ዕጣን ጌርኩም ቡን ክሰቲ ከለኹም ተትክኽዎ ዘበለ ነጋንንቲ እዩ ንዕኦም ኢኹም ተመስግኑ ዘለኹም ባሂልዎም ክቕበልዎ ንሳቶም ድማ ደስ ይብሎም ስማዕ ብለካ ኣለኹ መርገም ከይተምፅእ ሽግር ከይተምፅእ ይብለካ ኣለኹ እግዚኣብሔር ተመስገን ይኹ ስለዚ ደቂ እስራኤል ድማ ኢየሱስ ክርስቶስ ስለ ዘይተቐበሉ ኣብቲ ናይ ፀረ ክርስቶስ ዘመን ምስ ቤት መቕደስ ክሰርሕዎ ተዳልዮም ኣሉ ኣብኡ ድማ ምስ ሰርሕዎ ን7 ዓመት ኪዳን ከኣትዩ ምስኦም ናይ ሰላም ውዕል ክገብር እዩ ኣብ 3 ዓመትን ፈረቓን ምስ ኮነ ክሕዶም እዩ ሽዑ እቲ ቤት መቕደስ ምስ ሰርሑ እቲ 3 ዓመትን ፈረቓን መስዋዕቲ በጊዕ መስዋዕቲ ብዕራይ መስዋዕቲ ዕጣን ክገብሩ እዮም እዚ ግን ዓይጣዖት ይብላ ኣሎ መጽሓፍ ቅዱስ ኢየሱስ መጺ ንሳቶም ግን ዘይመፀ መሲልዎም ተጻሪሮሞ ንፀረ ክርስቶስ ክቕበልዎ እዮም ቤት መቕደስ ክሰርሕዮም ኣብቲ ቤት መቕደስ እዚ ምስ ገበሩ ፉንፉን ኢና ይብሎም ኣሎ እግዚአብሔር ንስጢፋኖስ ኣብ ምዕራፍ 7 ግብረ ሐዋርያት ሰማይ ዝፋነይ ምድሪ መርገጽ እግረዩ ትንስኻትኩም ትሰርሑለይ ቤት ከመይ ዝበለ ኢሉ መንፈስ ቅዱስ ሕጂ ኣባና ኮይኑ ዝዓይ ምስ በለ ተጻሪሮሞ ኣይቀተልዎ እንዲዮም ደቂ እስራኤል ሰማይ ዝፋኑ ምድሪ መርገጽ እግሩ እግዚአብሔር ኩሉ ዝኽእል ኣብ ኩሉ ዝርከብ መንፈስ بحقن بمنفسن كسجدوا لي جبا أب كل سفرة خنصلي قدامي تيموثاوس معرف كل تقطر شمونته سبقت بزي قرآن ولولن قدسات أداوا العلم أب كل سفرة كتصليو دليل لخويل باولس خبرنا السميخو بعد دم فساس ونرسو أنكيكا أب جزادي ولا أب جلي نمسوعتيل كاتجبرو زبالة نجانن تخم مقبار مخانو أب زلواويان معرف 10 شوعته كاب حدث 10 تنبقو زلواويان أوريز زلواويان معرف 10 شوعته دحرم بيبكمو إذا كله تجبرو زلخم مرجم قال ما أنت تجبرو قال ما أنت خط عيالكم قال خط أنت خط بقالكم بعمل خد رجال مس دم ننكعلكم تجبرو زبالكم مرجم أب كباب أكلوا جزاي دم عريقهم أفيس أب تسي أفولي بعلات زستيو دم مرجم يبلك الله مرجم يبلك الله مرجم يم تمس الله أبرسخا أب عليتك زي لو أويان 10 شوعات زي أبير دم خمزي بلا الله الكاتزاربو نأرون دك إسرائيل تي زي أبير زعززو زبولو نجر زي الكان تزاربهم زخانة سب كبيت إسرائيل بعراي ويجنشل ويتقل أب سفر انت حرده ويا وسعي سفر انت حرده أب كرم ما حدا رجزي أبير المسوعات خاربون أب أفدوكم مرخاب انت زيمتو نتسبتي كم عدادم يقول صرلو دم كعيو تسبتي كم ماكل حزبو كبون قاسيو سلامنتاي نغان انت سلازخونه قصري شوعته قصري شوعته دقيم اتي زحرد مسوعتهم نتهم بمنزرنا زسعبوهم اغاننتي ايسوو اذن ولد ولدهم حجز العالم يخون دما زخونه سب كبيت اسرائيل وي كابتم اب منغوم زنبرو غانوت زحر مسوعت وي زحرد مسوعتي انت اقربه اغزيابير كسوو نغزيابير كسوو خا ناب اف دنكان مرخاب انت زيمصو اتسبتي كاب حزبو كمنقوس يبلوم ابولي كيدان كواتو بيت مقدس شريحه ما خلو اب حدش كيدان كا لك دم يبلعني دم دما مسوعتي ايقربني كريستوس دمو افسسيو حنسا نحوارو هياو دم الله
ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝረአየልና ንጽድቅና ንምድሓና ዝኸውን ስለዚህ ድማ ዝኾነ ሰብ ካብ ቤት እስራኤል ወይ ካብቶም ኣብ መንጎኦም ዝነብሩ ጓኖት ደም ዘበለ እንተበልዐ ነታ ደም ዝበልዐት ነፍሲ ገጸይ ናብኣ ክመልስ ካብ ማእከል ህዝባ ከዓ ክምንቁሳ እዩ ምኽንያቱ ስለምንታይ እግዚአብሔር ዝቁጣዕ ኣምላኽ ስለ ዝኾነ እምበኣር ኣብ ዘዳግም ምዕራፍ 4 ድማ ስእልን ምስልን እናገበርካ ትስገደሎም ከምኡ እንተገበርካ ንዓይ ተቕናኣኒ ኣለኻ ኸፅንተካ ኢኻ ኢልዎ ስለዚ ብዕጣን ብመስዋዕቲ ደም ብስግደት እትገብርዎ ዘበለ ንኣምላኽ ትሕዝንዎ ከም ዘለኹም ፈሊጥኩም በይኑ ክፍራህ ዘሎ ሓደ ኣቦ ኩሉ ካብኡ ዝኸውን ንሕና ከዓ ንዕኡ ንኸውን ኩሉ ብኡ ዝኸውን ንሕና ከዓ ንዕኡ ንኸውን ብኡ ንኸውን ኢየሱስ ክርስቶስ ጥራይ ከም ዘለና ፈሊጥኩም ኢየሱስ ክርስቶስ ዘፍቅሮ እንተሎ ርጉም ይኹን ኢሉ እሞ ቀዳማይ ቆሮንቶስ 16:22 መርገም ካባና ክርሐቕ ምእንቲ ሎሚ ናብ ክርስቶስ መጺና ሕድገት ኃጢአት ብንስሓ ንለምን ዝገበርናዮ ዝቐደመ ይከል ዝወድሓምኩም እምበኣር ቶም ንሕማም ንጸሎት ንፈውሲ ተዳሊኹም ዘለኹም ምሳይ ኮንኩም ጸልዩ ስም ኢየሱስ ክርስቶስ ከናግፈኩም ልዕሊ ኩሉ ይስሙ መንፈስ ቅዱስ ናባኻ መጺኡ ከድሕነካ እዩ ክፍውሰካ እዩ ሓራ ኸውፃእክ እዩ ዝቕንጠጥ ነገር ክቕንጠጥ እዩ ንጸሊ ቅዱስ ኣቦ ነቦይን ነደይን ንሓወይን ንሓፍተይን ሒዘብ ቅድመኻ ቀርብ ኣለኹ እዞም ብሕማም ዝሽገሩ ኣብ ማእሲ ወዲቖም ዘለዉ ብመርገም ደገ ረኺቡ ዘጥቅዖም ብሕማም ብመርዘን ብዝሕደም ብኾላሊት ሕማም ብሳምቡእ ብቲቢ ብሕማም መዓናጡ ብሕማም ማህፀን ብመፈላለየ ኣካላት ቃንዛታት ብዝተፈላለየ ናይ ኣጋንንቲ ጭንቀት ብሕልሚ እናፈራርሀ ዘጨንቖም ናይ ፍርሃት ሓይሊ ብስም ኢየሱስ ክርስቶስ ካብ ህይወቶም ይጸረግ በኢየሱስ ክርስቶስ ስም ይውደቕ ይሰበር ብስም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሕጂ ይትካንብር ኣሎ ስምካ ልዕሊ ኩሉ እዩ ኣብ ቅድሚ ስምካ ደው ክብል ዝኽእል ሕማም የለን መርገም የለን ረስኒ ድዩ ሕማማት ድዩ ጸልማት ድዩ በኢየሱስ ስም ይገፈፍ ብስም ኢየሱስ ካብ ሓብተይ ክድ ብስም ኢየሱስ ካብ ሓወይ ክድ ብስም ኢየሱስ ካብ ኣቦይ ክድ ብስም ኢየሱስ ካብ ኣደይ ክድ ክድ ብስም ኢየሱስ እስከ ዘይትገብርዎ ግበሩ ተንቀሳቐሱ ኣብ ዓይኖም ዘሎ ሕማማት ኣብርሃዮ ጎይታ እዝኖም ይከፈት ጎረሮኦም ይከፈት ኣብ ጎረሮ ዘሎ ሕማማት ይጸረግ ኣብ እጥባት ዘሎ ሕማማት በኢየሱስ ስም ይሰበር ክድ ዝወድሓንኩም ጎይታ ይባርኩም ተስኡ ዘይትገብርዎ ግበሩ እግዚአብሔር ረዲእኩም ኣሎ ጸልማትኩም ቀንጢጥዎ ኣሎ ክብርን ስሙ ይኹን አሜን